تو مرچاں یعنی صبح ٹائم ہمے ہستا 2 بجہ بوت کن، آرا پرائمری پی سی آئی گوشاں، شے انجیکشن بچہ خاطرا تو ڈائریکٹ آرا کہ ہستا انجیوگرافی شفٹ کنے، انجیوگرافی کنے، فوراً اگر چی نالی ہے، اگر یک کے دو ہاں، فوراً اسٹنٹ ما کنے، یعنی ہمارا اسٹنٹ بلوچی زبان ءَ ہمے اسپرنگ گوشنتے۔ تو آئی نالی ءَ فوراً پچ کنے۔ انجیوگرافی ہمیں یک پروسیجر ہے۔ پدا پلاسٹی ہمارا گوشن کہ ما اسپرنگ بائی پاس چی؟ ہمیں چیزیں؟ بائی پاس نہ، بائی پاس دیگہ چیزے پدا۔ بائی پاس ہما ہمیں کہ انجیوگرافی کنا، ایشی تہا ہم سے وڑیں چیز کنا، سے چار، یعنی یا میڈیکل مینجمنٹ بھی، یا اسٹنٹ مان کنا، یا کہ دیمے دیاں پدا بائی پاس سر۔ بائی پاس ہما وقت کنا کہ یعنی سے چار نالی آئی بند ہیں یا ڈیفیکلٹ ہیں، آئین تہا کہ ہستیں اسپرنگ پاس کرنے کے چانسز کم ہیں، یعنی وائر پاس نہ بھی، ادھر مشکل ہے اسٹنٹ پاس کرنے کے۔ تو پدا آرا کہ ہستیں ہم کارڈیک سرجن کا دیم دیاں۔ نوں گڑا آ پدا اوپن ہارٹ سرجری ہوشن بائی پاس، یعنی آ اوپنلی کہ ہستیں چسٹا پچ کنے تو گرافٹ جنے، یعنی سیپینس وین یا شا انٹرنل میموری when ما گوشاں، یا آرٹری، ریڈیل آرٹری سرا کہ ہستیں آ بائی پاس کنے۔ آ سرجن کاریں پدا۔ باز جوان۔ جی شرپ دارا، انچو انجیوگرافی و بائی پاس بابت ڈاکٹر گوشگا تو لازم اے نوکترین ٹیسٹ آں یا کہ اشانی حوالہ دل معاملہ، دل ریکارڈ، دل نادراہی بابت زانگ لوٹی۔ ڈاکٹر صاحب، دلا گوں، مطلب جسم بازیں اعضاء گوں تعلق ہستیں۔ و اے یک سوالے، لٹریری سوالے نا، برے برے مردم گوشاں کہ دلا لوٹتا، دلے واہگیں۔ بلے ما وت اے چیزا ہمیں سرپداں کہ منیلا اے دراہیں فیصلہ دماغ کن۔ دماغ توکا نو باز بر مردم جذبات سبب فیصلہ کن، برے برے فکر کن فیصلہ کن، بلے دراہیں چیز گوں دماغ باں۔ یکی ایشی جواب، او ایشی متعلق دلا گوں دماغ یک تعلقی ہستیں، اے دوئیں اعضاء گوں ایشی ہمراہی تو جواب دے۔ چونی ہے، یعنی یک حسابی ما گوشاں دل و یک دومی دماغ ہے نا۔ لیکن اصل چیز تو دماغ ہے نا۔ اول واہگ، اے درو دماغ ہے۔ ما دلے دفعہ چی گوشاں بھئی، میں دلا گوشتا، فلانا گوشتا۔ اصل چیز ہما دماغ یا میسنجر انت، یا مطلب پادگا یک کنٹکے لگی ترا فوراً دماغ حال دا۔ دماغ دا۔ تی دلا کہ درد بیتے، ترا دماغ حال دا۔ یہ درد یک بیماری نہیں، یک سمپٹم ہے، تری تی انڈیکیشن ہے۔ ترا درد بوت، یہ درد شریں چیز ہے، ترا فوراً حال دا کہ فلان چیز تی خطرہ، جلدی پتش برو کہ ترا ہارٹ اٹیک کے چانسز ہستے۔ یک اگر یک مردم اگر نبوت یہ چیز، یعنی درد نبو، پالپیٹیشن نبو، دم بند بو نہیں، آو نرو گسا نشتہ۔ تو سڈن مزید ڈیمیج بیت یا کمپلیکیشن روتے ہیں۔ یہ ہمیں چیزاں دماغ فوراً یہ چیزاں حال دیں کہ بھی فلان دگہ آ حساب دماغ و دلاگو یک تعلقی ہستیں، رگانی حوالہ۔ آو ہستیں دماغ، مطلب کہ ہر چیز اما وشاں ہر ایک کی اللہ تعالی وتی ادا کرتا ہے۔ مطلب کہ دنیا لازم دل بھی دماغ را بلڈ سپلائی مدن دماغ نہ چلی۔ نہ چلی، ہاں۔ دماغ اگا حال مدن دیکھ چیزاں، تی گردیں تے تکلیف بھی پادے تا کنٹکی شت لگتی ترا میسنجر یک۔ ترا فوراً میسج ہما کن چون یہ دل انگیشتر، دماغ ہیں۔ یہ نرو انڈنگ، نرو آنے گوشن نا، فوراً سنس مختلف آئینی ہوتی فنکشن ہے۔ ترا مختلف یعنی بلڈ پریشر معاملات سک زیادہ ہم۔ اور بلڈ پریشر گوں دلا لگتے تو معاملات گوشت، کیا بلڈ پریشر دل نادراہی حساب ہیں یا یہ جداہیں بیماری ہے؟ اسے چون گیشی نہیں تو؟ نہ، دل، بلڈ پریشر ایک دل بیماری ہے۔ دل بیماری۔ جی ہاں، دل کی پرچہ کہ ای تعلق گوں دلاں، یعنی مختلف باڈی ہیں۔ باڈی ہیں۔ تو آرے بلے ہون ہے، ہون گوں دلاں۔ خون ہے، دورہ کنگے تی، بلے فشار خون، یعنی نارمل لیول زیادہ برزا کے روت، تی بی پی زیادہ بھی، تی دلا بھی ہارٹ اٹیک نہ، تی گردیاں بھی، گردیاں فیل کن۔ جذباتی بھی، بلڈ پریشر چی۔ جی ہاں۔ پیشے زانے بھی دماغ کو ڈائریکٹ تعلق۔ دماغ ڈائریکٹ ہست کہ پریشر زیادہ بھی تی دماغ کے سر بوجھ کے نا۔ ہاں، دماغ سر تی بوجھ۔ دماغ رگاں ترکی نہیں۔ ہاں۔ یعنی سی وی آئی گوشاں پالج۔ بلڈ پریشر کتی زیادہ بھی تا پالج بوگے چانسز بننا۔ ہاں۔ ہارٹ اٹیک کے چانسز بننا، تی گردہ فیل بنتے۔ تو یہ پدا بھی ہما ریلیٹڈ گوں دماغ برین ہے وہ۔ ہاں۔ جی ہاں۔ ڈاکٹر صاحب، یہ دل نادراہی، انچو کہ بعضی انچیں نادراہی ہستاں، ذہنی بہ باں یا جسم کجام بھی اعضے باں، گوں آہاں وراثتی گوشے یا جینز توکا ہستاں یا پیدائشی ہستاں۔ تو دل معاملات یا دل نادراہی چی سیادی داروکیں نادراہی ہم پیدائشی ہستاں گوں یا یہ وڑ نہیں؟ جی، پیدائشی ہستیں، موسٹلی گیشتر کہ ہستیں گونڈوانی تا پیدائشی زیادہ ہیں۔ نو کسانیں گونڈوے کہ ہستیں اللہ تعالی چیز کرتن لاپے تا آئی چیز ہما ڈیولپمنٹ بیتے نا۔ جی۔ یک ٹائم ہستے، مطلب 6 ماہ، یک چیزے جوڑ بیتے ہیں، چیزے 8 ماہ، 5 ماہ، ایک تہا ڈیولپمنٹ بوگا۔ نو دلے تے لہتے چیز ہستن کہ ہستیں آ ٹائم برابر نہ باں۔ جی۔ یعنی چار خانی درمیان ایک سپٹم گوشاں، موسٹ کامن ہے، ہما سوراخ گوشاں۔ جی۔ ایٹریل وینٹریکولر سپٹم ایں یا ASD گوشاں، VSD گوشاں یا کہ کستیں PDA ما گوشن نے۔ لہتیں استاں وال بند بنتیں، لیکیج بیتیں، کمیشن یجا۔ دگہ بیماری استاں لہتیں کہ استیں ما ٹاپ گوشاں، ٹیٹرالوجی آف فیلوٹ، چار ڈیزیز یعنی یجا بی are top گوشنتیں، گونڈو کہ پیدا بیتیں۔ تو ہمے بیماریاں یجا گیشتر پیدائشی یجا کاینتیں۔ لہتیں سوراخ ہستیں، کسانیں سوراخی بی آ ٹیم با پیدائشی لاپے تا اگر جوڑ برابر نہ بوتا، آئی ہم ویٹ کنیں، یعنی یا ڈیفیکٹ ہستیں درمیانہ بوتا یا کہ کسانیں نے۔ تو اگر گونڈو ءَ دگہ تکلیف وغیرہ نیستیں، یعنی آئی ہم ویٹ کنیں پدا کہ ہستیں آرا ایکو کارڈیوگرافی گوشنت، یک دلے الٹرا ساؤنڈ ہے۔ جی۔ آئی تک کنہ چارنت، گڑا ہر 6 ماہ بعد یا سال بعد ہم لوٹائنا کہ ای بند بوگا یا وتی وڑائیں جی۔ یا بڑتا۔ گڑا لہتیں ایج ہستیں، اگر پیشنٹ کہ گونڈو ءَ تکلیف نیستیں، تو ہم چارن نے 8 ماہ یا 10، 8 سال، 10 سال تک کہ بری بری ونشی وت بند بی۔ اگر نہ بو گڑا مزنیں ایج ءَ پدا ورا ما روشن بی سرجن ءَ بروش را کستیں آپریشن کنائیں۔ ڈاکٹر صاحب، انچو کہ مئے پروڈیوسر سے ذیشان احمد سوال ہے کہ تو سنڈے منا اسپتال ہے، تو چے سرپد بے یک BMC دوئینا کارڈیولوجی ڈپارٹمنٹ، آئیے چے وڑے نادراہی دا علاج باں، اور دومی ایش کہ کوئٹہ ءِ ساتھ بلوچستان ءِ والا پرائیویٹ اسپتال انت، آودا چون علاج بوت کناں؟ مطلب ایش کہ علاج ءِ سہولت بلوچستان ءَ چنچو حد ءَ دلے است، اے بابت ءَ مئے شرپداراں سر بکن۔ نوں کہ استیں باز امپروومنٹ بوتا۔ پیشا مئے دہ انجیوگرافی وغیرہ بھی نہ بوتا، یعنی بائی پاس نہ بوتا۔ دلے ایک آسانیں بیماری دلے وہ بوتگا پیشا، ہما ٹائم نوں گیشتر کہ استیں انجیوگرافی ءِ ذریعہ ہیں نا، مثلاً یعنی انجیوپلاسٹی ہمیں دا بوگا ہیں۔ باقی کہ بائی پاس تک ادا مرچاں سول ہاسپٹل کہ استیں کنگا ہیں۔ پیشا یہ چیز نہ بوتگا، بائی پاس مرچاں لہتیں ینگ سرجن ہتگا، دو سے میں دا بائی پاس بھی کنگا ہیں، ویل ریپلیس بھی کنگا ہیں۔ تو یہ چیز ٹومی پروسیجر بھی بوگا۔ انجیوپلاسٹی و انجیوگرافی و دے رہے ہیں، کہ ہستیں، شروع ہستیں، جی، ہستیں۔ BMC انو مشین خراب ہیں، لیکن سول ہاسپٹل تک کہ ہستاں مشین صحیح ہیں، تو ادا بیت نہیں فیسلٹیز، مشین کے خراب بھی یا دگہ مسئلہ بھی۔ ہاں، ما سامان نہیں کم و تنگی ہستیں، چونکہ مہنگا ہیں، چنا گورنمنٹ چیزی ہست، سامان آ ختم، پدا گڑا پیشنٹ وتی پرچیز کن، بلے فیسلٹیز ہستیں۔ جی۔ جی۔ باز وش۔ ڈاکٹر صاحب، عمر حساب ءَ، مطلب، یک کماشیں، پیریں زالے، یک چکے یا نوجوان ورنائے، تو ایشانی ہم دل ءِ حوالہ ءَ، انچو عمر حساب ءَ گوں جسم ءِ ہر اعضا یک تعلقے بی، یہ چوشیں فرقے ہستیں یا ایشی نادراہی حوالہ یا صحت مندی حوالہ؟ عمر حساب ءَ چونی ہم کتابی گپ بجناں، کتاب کستیں ڈنی لکھتگ نا، نوں منی جندے پریکٹیکل ایکسپیرینس ہے۔ تو اگر آئے حساب بچارے تو ڈنے مردمانی کستے ایج حساب ءَ اسے مور دین 50 یا 60 ایئر کستے آئین ہارٹ اٹیک بوگے زیادہ چانسز تھے۔ جی۔ لیکن ہما ہوتی جندے پاپولیشن چارے نا، ہمیں پاپولیشن بچارے، ہمیں دے ایکٹیویٹیز وغیرہ، ورگ چارگ، ایشانی تہا بھی فرق ہستے۔ ینگ ایج بھی 30 سال تک بھی ہمیں the patient آئے گا ہارٹ اٹیک۔ ہاں۔ 35 سال بھی آئے گا، 25 سال تک ہم دستا۔ ہاں۔ مطلب ریئر۔ بعض شاہ بھی شانی کولیسٹرول زیادہ ہیں۔ ہمیں دگہ معاملات ہیں، بلے ینگ مردم ینگ رسک زیادہ ہیں، جی ہاں، یا کہ سموکنگ کنتے ہیں، ہائپر ٹینشن مریض ہیں، فیملی ہسٹری ہستے ہیں، یہ چیزاں تا زیادہ یہ علیحدہ چیزیں شاں تا یہ بھی ہستن، ضرور نہیں کہ اولڈ ایج ہے بھی۔ ہاں۔ گیشتر تو مڈل ایج ہے، میں دا آئے گا پیشنٹ۔ ڈاکٹر صاحب، انچو کہ جی شرپداراں بے ستران بوگا ہیں، دل نادراہی و آنی بابت ءَ، لازم، انچو سموکنگ یا سگریٹ کشگ بی یا چلم کشگ بی، تو ای معاملات الما چارگی ہیں۔ کسے بازیں مردمے کہ نکوٹین چاہ ہوں و دگہ یہ استنگ و کافی وغیرہ، تو اے درائیں معاملات ءَ شراب وا یا دگہ نشہ ای کن، تو ایشاں گوں مطلب ایشاں کہ دلا گوں تعلق چی؟ ڈاکٹر صاحب، گوں تو سوال کہ نشہ ءِ حوالہ بھی یا کہ منشیات، آدگہ منشیات بھی یا کہ سموکنگ کی منشیات، دو قسم منشیات ہیں۔ تو آ چیچو گوں دل نادراہیاں تعلق است۔ و بعد و اگاں ما چلیم مئے پیشنے جوڑ بوتا، جنین کس کے کشاں، بلے منی الم سگریٹ و چلیم ما دگہ فرقی نیست۔ ایشی ہرچی کہ نیکوٹین ما چی تو ظاہر ہے، سگریٹ بھی چاہے چلیم بھی تے، یکی چیز ہے۔ پان واسطے ہو۔ پانے تہا چوشیں اور نیکوٹین اگہ ہست تو بوت کن، بلے ایشی تہا موسٹلی کہ استیں سگریٹ ہیں، سگریٹ سموکنگ یعنی تمباکو وغیرہ شو ہست۔ باقی الکوہل ہارٹ تہا ایک شے نیست ہیں، تو لیور تی خراب کن، دومی سیروسس وغیرہ دنت۔ ہارٹ ایک ایشان تہا ایشان افیکٹ نہ بیت ہیں۔ سموکنگ زیادہ اثر۔ سموکنگ تہا چلیم میں، چلیمانی، تریاک، تریاک وغیرہ ایشان تہا ہارٹ سر زیادہ افیکٹ بیت۔ جی شرپداراں، چو نشہ و دراہیں ہم بداں، لازم آہانی اثرات وتی جاگہ ہستاں، بلے سموکنگ والا ڈاکٹر صاحب گوشگن کہ آ گوں دلا گوں یک تعلقے ہستیں، تو باز چیز مردم پیشن حسابا کن، باز پیشدارگ حسابا کن، بلے آئی نقص و تاوان وتی جاگہ ہستاں، تو اے بابت باید مردم ہر چیزا پہریز بکن۔ زندگی سوبمندی یا جان سلامتی ءِ خیال دارگ پہریز ایں، پہریز گران ایں، بلے ناممکن نہ ایں۔ بازیں مردماں وتی پہریز کناں، مھلہ وپساں، مھلہ پاد کہاں، وتی ورزش ءِ خیال یاد، وردن ءَ وتی بیلنس کناں، لوگ ءَ کار ہم کناں۔ تو اے معاملات وتی جاگہ استاں، بلے بازیں مردم اے چیزاں عیب سرپد بی، بازیں گوشی کار کنگ جوان نہ ایں یا ملازم و نوکرے داشتہ، بلے آ نزان کہ صحت ءِ واسطہ اے درائیں چیز چنچو المی آں۔ ایکسرسائز وتی جاگہ، بلے گونڈیں گونڈیں کار ہیں۔ ڈاکٹر صاحب، یکے ایکسرسائز ہے نا، مردم کنتے، جم ءَ رو یا واکنگ کن۔ لہتیں مردماں، خاص کر بلوچ فیمیل ان گپاں کہ آ لوگا ہمچو کار کنن کہ آنی صحت والا باز فائدہ ہیں۔ باز وہ ہمیں گپا فخریہ گوشن کہ ما کار نہ کنیں، ما وتی دستاں آپا نہ جنیں نا، بلوچی خاص کر ہمیں گوانا گوشن۔ بلے آ نہ زاناں کہ چچو آ شوگر بہ بی یا بلڈ پریشر بہ بی یا دگہ بازیں نادراہیاں چہ بچاں یا وپساں و نشتگاں، پرچہ موبائل پتہ گیشتر معاملہ خراب کرتگ کہ موبائل ذریعہ تو ہر وقت 24 گھنٹہ موبائل نشتگے۔ تو ای سکیں نقصانیں چیزیں کہ باید مردم لوگ تہا اگر مردینے بھی جنینے بھی کسانیں کارے باگے استیں چیزے بکن یا نزدیک گورا دکاناں بروتے چچو فائدہ مندے، بلے مردم ای چیزاں بے پرواہ۔ گسے تہا بھی تو باز کار کرت کنے۔ گسے تہا اگر ٹوئے مردم ہے، چیز گسے تہا کس گون گئے نا۔ تو گسے تہا وتی واش روم بھی صاف کرت کنے۔ تو پنکھا بھی صاف کرت کنے، وتی اشتا عیب نہیں۔ ایکٹیویٹیز، ایکٹیویٹیز لوگ یا فنکشن پورا نہ مکن، گسے تہا چی کنے، کس صحیح نہیں بھائی، تو چی کنے گا گسے تہا۔ وتی جندے صحت واسطہ بھائی پکا۔ یا زیادہ نندگ و ظاہر ہیں خراب ہیں۔ ایکٹیویٹیز تک ڈنڈا باز مکن، گسے تہا بھی باز ایکٹیویٹیز ہستیں کہ مردم کنگ بلوٹی، چاہے زالبول بھی، چاہے مردین بھی۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، جان سلامتی حوالہ بازیں گپ بوگا ہیں، خاص کر ہارٹ حوالہ، بلڈ پریشر حوالہ، شوگر حوالہ۔ ڈاکٹر صاحب، شوگر ہوں یک مئے کرا لس نادراہی شوگر ہستیں گوں۔ بلکہ یہ ہارٹ اٹیک بھی یا ہارٹ اٹیک و شوگر یک تعلقی ہست۔ پرچہ کہ ادراہیں نادراہی یکی دومی وڑے نہ وڑے کولیسٹرول تو حوالہ گپ جا۔ تو شوگر چے معاملات ہیں گوں دلا گوں؟ شوگر بھی یک رسک فیکٹر ہے، میں ترا گوشتا ہوا نا۔ یک شوگر مریض بھی کہ استیں آ ہارٹ اٹیک زیادہ چانسز بنتے، پرچہ کہ آئی تا گوں کولیسٹرول وغیرہ ایشوا بڑھنتے ہیں، نالیاں تا تنگی کہتے ہیں۔ ہما مردم کہ کولیسٹرول مریض ہیں، آیاں بھی ہم 10 سال یا 5 سال بعد ہم اسٹیٹن یعنی کولیسٹرول والا دوائی احتیاطاً اسٹارٹ کرنا ہے، ایکو کنتے فالو اپ واسطہ۔ آئینا بھی پریونشن ہے واسطہ بھی واک پہ کن، وتی کہ استیں وزنا کم کن، وتی شوگر کنٹرول کن، پرچہ کہ رسک فیکٹر ترا دلے نادراہی چانسز زیادہ بستیں۔ جی، باز جوان۔ جی شرفدار، بحث و تران بوگا ہیں، دل حوالہ، ڈاکٹر صاحب گپا ہیں۔ شرفدار، زندگی دراہیں اعضا ما یا مرے گپ جا کہ یکی دومی لازم وڑے نہ وڑیا سیادی تعلق ہستیں، اثر ہستیں۔ تو ذہن ءَ گوں لازم دلا بھی، شوگر بھی، درائیں چیزیں بھی، بلڈ پریشر بھی، ذہنی ڈپریشن بھی، یا مردم پریشانی بباں، چیزاں کسانیں مسئلہ ہاں مزنیں مسئلہ سمجھگ باں، یا مردم سماجیات، معاشرہ چہ دور ہیں، تنہا ہیں، لوگا ایوکا نشتا، یا مردماں گوں ہوار نہ بی گوں، یا ای دراہیں چیزاں گوں وڑے نہ وڑے ذہنی طور ہستیں۔ ڈاکٹر صاحب، ذہن ءَ تو سائیکولوجسٹ نہ، بلے ماشاءاللہ تو ضرور وتی شعبہ ایکسپرٹ اے معاملات ءَ زانے۔ تو ای معاملات ءَ ما گندگیں کہ دل ءِ تعلق گوں ذہن ءَ گوں یک مزنیں چیزے ہستیں کہ مردم وتی سماج، وتی مردمانی گوں ہوری، سور و سانگ باں یا رشتہ دار باں، شانی گوں نندگ، مجلس کنگ، چہ موبائل ءَ باز بار استعمال کنگ۔ ای چنچو فائدہ مند ذہنی طور کہ تو ریلیکس بے تو بازیں نادراہی چہ رکھے۔ اے پدا ہما گپ نہ، اسٹریس۔ اسٹریس تو کہ مصروف بے، وترا چیزاں اسٹریس اپ بچارینے۔ یا وترا ایکسپریس کنے، وتی گپاں جنے، وتی گپاں جنے، تو شے یک مردم پریشان ہے، دگہ چی مسئلہ چیزے ہست یا گوشت نہ کن، یوک نشتہ۔ مطلب وتی خیالات دگہ کہ دومی چار پنچ مردم تے منندی پچ کن، ایشی وجہ کہ اسٹریس تی ہستیں کم باں، تی ہائپر ٹینشن وغیرہ کم بیتے، یعنی بی پی مریض یا بی پی ہمارا زیادہ بیتے یوک۔ اسٹریس ءَ بھی کہ استیں ایم آئی بیت ہیں۔ جی۔ کہ زیادہ پریشانی ءَ اسٹریس ءَ بھی بوت کن۔ ہاں۔ جی۔ باز جوان۔ جی شرپداراں، چونکہ اسٹریس بھی، پریشانی بھی، بازیں چیزاں کہ مسئلہ نہ انت تو مسئلہ جوڑ کتگاں، بازیں گپاں دلا داشتگاں، بلے تو وتی نزیکیں دوست یا عزیز یا برات یا گوار یا پت و برات، تو آئی کی گپاں بجنے، تی ایکسپریشن بھی، تو دل ہلکا بھی، تو لازم ای ہوں یک وتی جاگہ استاں، یا وتی سیاد وارث سور استیں تو اودر روے، یا بیرانی بھی فرس فاتحہ روے، مردماں گوں ہوار بے گوں۔ ای بازیں نادراہی چا ہمے سبب ہم باں کہ تو گیشیں پریشانی یا گیشیں فکر کنگا، باز من سک فکر کن، سوچی تو بلڈ پریشر بھی یا دل حوالہ بھی یا شوگر بھی، دیکھیں بازیں نادراہی گوں شاہ دلا گوں تعلق استاں۔ بازیں زندگی توکا ہر کے معاملہ استا ہم بیلنس کنگی، انچو وردن بیلنس کنگ، زندگی معاملاتاں گوں بیلنس ہوار کنگ، تو ای چیزاں چہ ای فائدہ بھی کہ مردم چا بازیں نادراہیاں رکھے تو کن۔ او ذہن ءَ گوں جسم ءَ یک بلائیں تعلق، ایکسرسائز تو ذہنی طور ہوں فریش کن، تو جسمانی طور ہوں ترا فریش کن۔ تو لازم ای ہوں تے ترا یک بیلنس کن۔ او وردن سبزی، میوہ، انچیں چیز بباں کہ آ ہضم بباں، آ جسم توکا برداشت کنگ بباں۔ مئے کرا گوشت خوری روایت زیادہ ہیں کہ بھئی ہر ٹائم گوشت، لازم گوشت وتی جاگہ وٹامن ہستاں، پروٹین شکلا۔ بلے ایشیں کہ زیادہ پروٹین بدلن ترا ہدگے وٹامن ضرورت کپی آ پورا نہ باں۔ تو اے نیمگا ہم بازیں بد دلگوش دیگی۔ تو مطلب ایشیں کہ زندگی ءِ قانون ہیں قدرت ءِ کہ بیلنس کنگ۔ تو زندگی ہر معاملات کہ بیلنس باں، برابر باں، تو بازیں چیزاں چہ مردم رکھے تو کاں۔ تو ای معاملات المی ہیں کہ مردم وترا ہر نیمگا بیلنس کنگ ءِ کوشش بکن۔ ڈاکٹر صاحب، دل ءِ حوالہ ءَ نوکیں ریسرچ چے بوگا ہیں، خاص کر نوکیں میکرو میڈیکل سائنس ءَ دیمروی کتا، دنیا ءَ بل مزنیں دیمروی کتا، خاص کر ہمے کہ تو رگانی حوالہ، ٹیسٹنگ ءِ، انجیوگرافی حوالہ گپ جا، دگہ نوکیں چیاں کہ مردمانی بیماری حوالہ علاج بوت کن، اگاں ادا نہ باں، ڈنی ملکاں باں، تو اے مجموعی طور اگر چیزی معلومات میں سرپدی ورناہاں دی۔ جی۔ مستریں ایش کہ انویسٹیگیشن تو چون ہوتی، مطلب، بیماریاں تو شما بزان، یک مردم عام کہ ہستیں، شما ہوتی پیش بچہ خاطر کہ ہستیں، ہوتی معلومات خاطر۔ تو باز ٹیسٹ انچیں ہستیں کہ ترا ساری معلوم بیت کہ منی نالیانی کنڈیشن چی ہیں یا دلے کنڈیشن چی ہیں۔ عام روٹین تو ایک سمپل یک ایکو کارڈیوگرافی گوشنت، ایکو کنے تو تی دلے فنکشن وغیرہ والے شوان تی ظاہر کن۔ جی۔ باقی دوم تو نالیاں بھی چار لوٹے بغیر انجیوگرافی ءَ کہ استیں، تو شما چاری نشا کہ سی ٹی انجیو است، یک سی ٹی اسکین ٹائپ ءِ چیز است۔ آئی تہا بھی تو وتی چیزاں کرت کنے، خون ءِ ذریعہ یعنی کیلشیم لیول ءَ وتی چیک کرت کنے۔ یہ چیزاں تہا بھی آپ تو ساری پریونشن کرت کنے، چارت کنے، تو معلوم کرت کنے کہ منا، منی ناریانی تنگی است کہ نیست۔ باز جوان۔ جی ہاں۔ ڈاکٹر صاحب، مئے وہد کم، مئے شرپدار و شروکاں دل نادراہی حوالہ باز تو اہمیں گپ نکتہ گو، بلے آخرا گڈسرا تو چے آہاں کلوہے دزبندی کنے دل حوالہ یا دل بیماری، بلڈ پریشر والا وتی گڈی گپ؟ بلڈ پریشر مردم کہ ہستیں، ہر کوتے وتی بلڈ پریشر کہ ہستیں، آ وتی دوائیاں کہ ہستیں باقاعدہ گوا۔ لہتیں مردم ہستاں بلڈ پریشر مریضاں، بلے دوائیاں وتی درمیانہ یلہ دیاں، گوشی منی بلڈ پریشر نو شر بوتا۔ اول و ایشیں بزانے کہ بلڈ پریشر جند ختم نہ بی۔ جی۔ دل بیماری گشتن کہ بوتگاں ختم نہ باں۔ لہتیں بیماری انچیں ہستاں کہ آ ہمیشہ وستارہ دوائی ورگی ہیں اور فالو اپ کنگی ہیں۔ جی۔ بلڈ پریشر وتی کنٹرول بکن، شوگر مریض وتی شوگر کہ ہستیں کنٹرول بکن، دوائیاں باقاعدہ بوا۔ ایکسرسائز مسٹ ہیں۔ جی۔ ایکسرسائز بکن، ہفتے کے تا کم سے کم 30 ٹو 60 منٹس، اگر 60 کرت نہ کن، 30 منٹ، 35 منٹ کم سے کم۔ جی۔ ہفتے کے تا اگر کرت نہ کن، ہفتے کے تا چار روچ بھی بکن، ہمیں کا باز ہیں۔ باز ہیں۔ باقی وتی مطلب لائف اسٹائل چینج بکن، ورگ چارگ ایشوا۔